میں ملتمس ہوں ہم میں موجود ایک شاندار سرائیکی کے شاعر نذر فرید بودلہ صاحب سے کہ آپ کی بھرپور تالیوں میں تشریف لائیں اور اشعار سے نوازیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خوبصورت محفل سجاوݨ تے روفی سرکار کوں مبارکباد۔ غزل دے اشعار۔ ساݙے سر تے آ ونڄے جیکر قضا گھن تے ونڄوں۔ ساݙے سر تے آ ونڄے جیکر قضا گھن تے ونڄوں۔ ہݨ تاں قبرستان وچ وی کینی جا گھن تے ونڄوں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ساݙے سر تے آ ونڄے جیکر قضا گھن تے ونڄوں۔ ہݨ تاں قبرستان وچ وی کینی جا گھن تے ونڄوں۔ لوگ آہدے ہن قبر ہے آخری آرام گاہ۔ سٹے ساکوں کوئی سمندر وچ بھکا گھن تے ونڄوں۔ مسجداں وچ ٻہہ کے ممبراں تے وچیندے مولوی۔ مسجداں وچ ٻہہ کے ممبراں تے وچیندے مولوی، قرآن دیاں لاریب تفسیراں ݙسا گھن تے ونڄوں۔ قرآن دیاں لاریب تفسیراں ݙسا گھن تے ونڄوں۔ ماں تاں سݨ کے مر ویندی ہے بھیݨ دے کرلاٹ کوں۔ ماں تاں سݨ کے مر ویندی ہے بھیݨ دے کرلاٹ کوں، جڳ توں ٹر ڳئے دھاڑ وو میݙا بھرا گھن تے ونڄوں۔ ماں تاں سݨ کے مر ویندی ہے بھیݨ دے کرلاٹ کوں، جڳ توں ٹر ڳئے دھاڑ وو میݙا بھرا گھن تے ونڄوں۔ توں نظردا جے خدا ہیں بھیج وت کوئی حسین۔ توں نظردا جے خدا ہیں بھیج وت کوئی حسین، ملک تے مچی پئی اے کربلا گھن تے ونڄوں۔ ہݨ تاں قبرستان وچ وی کینی جا گھن تے ونڄوں۔